ئۇيغۇر تەتقىقات مەركىزى ئۆتكەن يىلدىن بېرى ئىشلەۋاتقان خىتاينىڭ ئوتتۇرا ئاسىياغا سىڭىپ كىرىشى ناملىق دوكلاتى 22-فېۋرال ئېلان قىلىندى. بۇ دوكلاتتا خىتاينىڭ يەر شارىۋى ئەھمىيىتى ئېشىۋاتقان ئوتتۇرا ئاسىياغا ئىستراتېگىيەلىك سىڭىپ كىرىشىنى ئانالىز قىلىنىدۇ. دوكلات شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتى ۋە خىتاينىڭ بۇ رايونغا سىڭىپ كىرىشىنىڭ ئاساسى بولغان بىر بەلباغ، بىر يول تۈرىنىڭ مۇھىم رولىنى تەكشۈرۈشتىن باشلىنىدۇ ۋە خىتاي ئوتتۇرا ئاسىيا باشلىقلار يىغىنى، شەرقىي تۈركىستاننىڭ كارىدور سۈپىتىدە ئىشلىتىلىشى قاتارلىق مەسىلىلەرنى ئوتتۇرىغا قويىدۇ. دوكلاتتا بۇ ئىككى خىل تەرەپ مۇناسىۋىتىنىڭ چوڭقۇرلىشىشىنىڭ ئاقىۋەتلىرى، ئىقتىسادىي ئالاقىنىڭ، بولۇپمۇ ئۇل ئەسلىھە ۋە سودا ئالاقىلىرىنىڭ قانداق قىلىپ ئوتتۇرا ئاسىيادىكى بەزى دۆلەتلەرنى خىتاينىڭ قەرزى تۇزىقىغا باشلاپ كىرىپ، مەزكۇر دۆلەتلەرنىڭ خىتايغا بولغان بېقىنىشىنى ئاشۇرىدىغانلىقى مۇلاھىزە قىلىنىدۇ. دوكلاتتا يەنە خىتاينىڭ سىياسىي ۋە ئىقتىسادىي جەھەتتىكى تەسىرىنىڭ ئوتتۇرا ئاسىيا جۇمھۇرىيەتلىرىنىڭ خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇر ۋە باشقا تۈركىي مۇسۇلمانلارغا قارشى ئېلىپ بېرىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىقى ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايەتلىرىگە قارىتا تۇتقان پوزىتسىيەسىگە تەسىر كۆرسەتكەنلىكى ھەققىدە توختىلىدۇ. خىتاي دائىرىلىرى ئاتالمىش ئىسلام دىنىنى خىتايلاشتۇرۇش نامىدا ئىسلام مەدەنىيەت ئۇسلۇبىدا بېزەلگەن يۈننەن ئۆلكىسىدىكى ناجيىڭ مەسچىتىنى چېقىپ، خىتاينىڭ بۇتخانىسى ئۇسلۇبىغا ئۆزگەرتكەن. بىرلەشمە خەۋەر ئاگېنتلىقىنىڭ 20-فېۋرالدىكى خەۋىرىدە قەيت قىلىنىشىچە، بۇلتۇر 5-ئايدا يۈننەن ئۆلكىسى يۈشى شەھىرى تۇڭخەي ناھىيەسىگە جايلاشقان داڭلىق ناجيايىڭ مەسچىتىنىڭ ئىسلامىي ئۇسلۇبتا بىنا قىلىنغان قۇرۇلمىسى، مۇنار قۇتبىلىرى مەجبۇرىي چېقىلغان بولۇپ، بۇ جەرياندا نارازىلىق بىلدۈرگەن خەلق بىلەن ساقچىلار توقۇنۇشقان. ئامېرىكا پارلامېنت ئەزالىرىنىڭ تەيۋەنگە قىلغان زىيارىتىگە خىتاي كۈچلۈك ئىنكاس قايتۇردى. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىكى زىيارەتتىن كېيىن ئۆزىنىڭ نارازىلىقىنى ئىپادىلەپ، ئامېرىكىنىڭ ئۆز-ئۆزىنى باشقۇرىدىغان ئارال بىلەن بولغان بارلىق ئالاقىسىنى ئۈزۈشنى تەلەپ قىلدى. خىتاي باياناتچىسى ماۋنىڭ ۋاشىنگتوننى تەيۋەن مەسىلىسىدىكى ئىنتايىن مۇرەككەپ ۋە سەزگۈرلۈككە دىققەت قىلىشنى تەلەپ قىلدى. خىتاي بىلەن ئامېرىكا ئوتتۇرىسىدىكى مۈشۈك ئېيىق دىپلوماتىيىسى قايتىدىن باشلاندى. خىتاينىڭ بۇ يېڭى قەدىمى ئامېرىكا بىلەن بولغان مۇناسىۋەتنى ياخشىلاش ئارزۇسى دەپ ئىزاھلاندى. خىتاي ئامېرىكىدىكى سان دىياگو ھايۋاناتلار باغچىسىغا بىر جۈپ مۈشۈك ئېيىق ئەۋەتىشكە تەييارلىق قىلماقتا. مۈشۈك ئېيىق دىپلوماتىيىسى 1972-يىلدىن باشلاپ ئامېرىكا بىلەن خىتاي ئوتتۇرىسىدىكى دوستلۇقنىڭ سىمۋولى بولۇپ كەلگەن. لېكىن ئىككى دۆلەت مۇناسىۋىتى جىددىيلەشكەندىن كېيىن، ئامېرىكا ھايۋاناتلار باغچىسىدىكى نۇرغۇن مۈشۈك ئېيىقلار خىتايغا قايتۇرۇلغان. تۈركىيەنىڭ ئېلازىغ ۋىلايىتىدە تۇرۇۋاتقان 218 ئاھېسكا تۈرك ئاھالىسى بىتلىسنىڭ ئەھلات رايونىغا مەڭگۈلۈك ئولتۇراقلىشىشقا ئېۋەتىلگەن. ئىگىلىنىشىچە، رۇسىيە ۋە ئۇكرائىنا ئوتتۇرىسىدىكى ئۇرۇش سەۋەبىدىن يۇرتلىرىدىن ئايرىلغان ۋە ئېلازىغدىكى ئالدېمىرداش ۋاقىتلىق تۇرالغۇ مەركىزىدە 2 يىل ئەتراپىدا تۇرغان 2000 ئائىلىلىك ئاھېسكا تۈركلىرى بار بولۇپ، تۈركىيە تاشقى ئىشلار مىنىستىرلىكى ۋە ۋالىيلىقنىڭ تەشكىللىشى بىلەن ئۇلارنىڭ مەڭگۈلۈك ئولتۇراقلىشىشى ئۈچۈن تىرىشچانلىقلار داۋاملاشماقتا ئىكەن. 20 دۆلەت گۇرۇھى تاشقى ئىشلار مىنىستىرلىرى يىغىنىدا غەززىدىكى ئۇرۇش ۋە توقۇنۇشنىڭ ئوتتۇرا شەرققە كېڭىيىش خەۋپى مۇزاكىرە قىلىنغان ئاساسلىق مەسىلىلەرنىڭ بىرى بولغان. دۇنيادىكى چوڭ ئىقتىسادىي گەۋدىلەر بولغان 20 دۆلەتنىڭ تاشقى ئىشلار مىنىستىرلىرى بىرازىلىيە ساھىبخانلىق قىلغان يىغىنغا قاتناشقان. يىغىنغا قاتناشقان ھەر قايسى تەرەپلەر ئىسرائىلىيە پەلەستىن توقۇنۇشىدىكى تىنچلىقنىڭ بىردىنبىر يولى ئىككى دۆلەت ھەل قىلىش چارىسى دەپ قارالغان. خىتايدا بىر يۈك پاراخوتىنىڭ بىر ئاسما كۆۋرۈككە سوقۇلۇشى نەتىجىسىدە ئىككى ماشىنا دېڭىزغا چۈشۈپ كەتكەن بولۇپ، ئىككى ئادەم ئۆلگەن، ئۈچ ئادەم يوقاپ كەتكەن. سىنلاردا كۆرسىتىلىشىچە، بىر پاراخوت گۇاڭجۇ شەھىرىگە يېقىن جۇجياڭ دەرياسى دېلتىسىدىن كۆۋرۈككە سوقۇلغان. كۆۋرۈكتىكى ئىككى ماشىنا سۇغا چۈشۈپ كەتكەن، ئۈچ ماشىنا پاراخوتقا چۈشكەن.